در بغل، دریای خون در آستین، گردابی مان در بغل. عمری استیرش را بدیل از غیر پنهان کردم، ترسم که آخر گل کند چون غنچه پیکان در بغل. از فکر روی و زلفی دارد دلی من روز و شب، شمعی شبیستان در نظر، جزوی گلیستان در بغل. شمعی شبیستان در نظر، جزوی گلیستان در بغل. نظر بر کیسه کرسی مزر، ایستادم من در خدمتش چون غنچه سامان در بغل. یارم در جستجویش کردم، آماده از بابی سفر، از اشکابم در گلو و از داغ دل نان در بغل. یارم بردند از فکری لبت سر در گریه با غنچه ها، دارند گل ها از غمت زخمی نمایان در بغل. دل پاره پاره میروم تا دستگاهش سیدا، دارم به یادی زلفی و زخمی نمایان در بغل. دارم به یادی زلفی و جزوی پریشان
در بغل یا تشکر بسیار زیاد. سلام دوستان عزیز، شامتون بخیر باشد. با یک سرود بسیار هم آرام برنامه امروزه خاطره ها رو شروع کردیم و با امید آن که همیشه پابرجا باشد همین آرامش در خاندان ما و شما در کشور عزیزمون برنامه رو شروع میکنیم و چگونه که شاهد گردیدید این سرود در پرده های شش مقام بود که از جانب خورشید ابراهیم زاده آموزگار کنسرواتوری ملی تاجیکستان و همراه مطربان اشتراک دارند در برنامه همون صدا داد و همگی رو با برنامه خوش آمدید میگویم. تشکر، سلامت باشید. و چگونه که میدونیم هر یک سرود شش مقام به خود تعریف الهیده دارد. وقتی که یک سرود اجرا میگردد در موردش میشود زیاد حرف زد چون مرکب است، چون بسیار خوبی ها دارد که در موردش زیاد صحبت کردن میشود و همین سرود هم همین گونه. تا جایی که آگاه هستیم این سرود از ایجادیات و کارکردی نو در پرده های شش مقام است. تشکر. اولا سلام عرض میکنم به تمام تماشابینان برنامه خاطره ها. برنامه خاطره ها که در حقیقت اینجا سرود ها بازخوانی کرده می شود و امروز ما همراهی نوازنده های چیره دست جمهوری ما تلاش کردیم که یک از ایجادیات ها و کارکردهای نو منظور تماشابینان گردانیم. در گذشته استادان در پرده های گوناگون شش مقام سرود ایجاد میکردند، می آفریدند و امروزها در تاریخ نام آنها با حرفهای زرین ثبت شده است. نامگوی سرودهای آنها ثبت شده است و که امروز همه ما استفاده میکنیم. ما نیز در نوبت خود چون در این جاده کار و فعالیت داریم باید حتما با ایجادیات با کارکردها مشغول باشیم. صوت عشاق یکی از سلسله های اولین کارکرد نموده کمینه است که دوران اسپیرانتور تحصیل کردن در اکادمی مقام چنین وظیفه گذاری شده بود از جانب استاد عبدالولی عبدالرشیدوف که هر یک اسپیرانت باید در برابر آموختن سرودهای شش مقام باید با کارکرد و ایجاد مشغول باشد و یکی از هدفهای نخستین ما بود و یکی از اولین سلسله هایی که در اکادمی مقام کارکرد و ایجاد کرده شد این سلسله اول سلسله صوت عشاق است. ما حالا پارچه از تلقینچه صوت عشاق را با غزل سیدا منظور تماشابینان گرداندیم. در پرده عشاق کارکرد کرده شده است، یعنی که ببینید انا همون پرده عشاق است، فقط ما در پرده عشاق سلسله پنجگانه صوت، تلقینچه، فروغ، ساقینامه، افر با وزنهای گوناگون شعری، با اشعارهای شاعران کلاسیک، اون غزلهایی که در گذشته از جانب مثلا هنرمندان و رامشگران استفاده نشده است اون رو دریافت کرده در اینجا جای کردیم، طرز ساختار آهنگش را معین کردیم و این سرود روی کار آمد. این سرود الکی در فاند طلایی رادیونی ثبت کرده شده است، در کتاب شش جلده نو شش مقام نیز جای داده شده است که من فکر میکنم با مرور زمان البته این از جانب پیروان، از جانب مخلصان، از جانب شنوندگان یک بهای خود را خواهد گرفت. بله. و این اقدام تا حال ادامه دارد، یعنی هر دانشجو باید همین گونه یک ایجادیاتی داشته باشد. بله. میدونید هر یک هنرمند من فکر میکنم اون نفری که با موسیقی سنتی سر و کار دارد حتما باید با ایجادیات مشغول باشد، زیرا که ما امروزها سرودهای استادان را زمزمه میکنیم. آهنگ و ترانه هایی که در کتاب‌های شش مقام استادان بزرگی ما جایگیر کردند، فضلالدین شهابوف و بقول فیض‌الله شاه نظر صاحب و دیگر استادان، آن را وسیع استفاده میکنیم، لیکن در نوبت خود باید با ایجاد مشغول باشیم. چون در گذشته هم بینید استادان ما در پرده های گوناگون شش مقام یک چند سرود و آهنگ های ایجاد کردند و مانند ایام عشق از جانب نیریا امینوف، جانانه مثلا از جانب بوی محمد نیازوف، یک چند سرود ها از جانب معروف خواجه بهادروف، از جانب صادر خان حافظ، حاجی عبدالعزیز رسولوف که تکیه به پرده های شش مقام کرده همچنین ترانه ها همچنین سرود ها آفریدند که تا امروز مردم از آن پرسان میشوند، یعنی که در دل و دیده مردم جا شده است. بسیار گوارا هم هست، یعنی که از دل ایجاد شده است، از دل سراییده شده است و امروزها به تمام دل شنوندگان و مردم خود راه یافته میتواند. بله، واقعا همین کارکرد خوبی آنها است که تا امروز در ذهن ما، در خاطره ما اون سرودها ثبت گردیده است و تا حال از شنیدنشان حلاوت میبریم، یک لذت خاصه برمیداریم. و در نوبت دوم در روی خط برنامه یک نوازشی هست که باید اجرا گردد. نوازش پیشنهاد شد و بعدا در موردش صحبت می‌کنیم. خب باشد. حالا در اجرای مراد جان قاسموف، این که از بسیار قژک نوازی ماهر هستند
ногуфта намонад ки дар ана ҳамон айёми наврасие ки мо дар ансамбли шашмақомхонони наврасони шаҳри Конибодон фаъолият доштем, таҳсил мекардем, ин кас яке аз омӯзгорони аввалин буданд. Бо устоди мо якҷоя ба мо дарс мегуфтанд. имрӯз омӯзгори донишкадаи фарҳанг ва санъати ҷумҳурии Тоҷикистон ба номи Мирзо Турсунзода ҳастанд. ба донишҷӯён ва шогирдон дарс мегӯянд ва имрӯз мехоҳанд як оҳанги фиғонро бо сабку услуби устоди зиндаёд Мирзо Қурбон Солиев манзури тамошобинон гардонанд.
бошед. Воқеан ба монанди исмаш, яъне бисёр як оҳангест ки фикрҳоямонро ба дуриҳои дур мебарад, яъне шарҳи ҳоли мост. вақти шунидан ҳамон ҳар хаёл, ҳар ҳодисае ки дар зеҳнат пайдо мешавад, ҳамин гуна хуб аст ки шарҳи ҳоли мо аст хулоса ин оҳанг. ва гуфтем ки дар пайравӣ ба сабку услуби Мирзо Қурбон Солиев ин оҳанг эҷод гардидааст. ман фикр мекунам дар бораи устод Мирзо Қурбон Солиев худи Муроҷон Қосимов суханронӣ кунанд беҳтар аст. устод яке аз гӯем устозон ғижангнавозони машҳури ҷумҳурии мо, зодаи шаҳри Исфара, дар ҷумҳурии мо дар ансамбли Шашмақан он кас кору фаъолият карданд. Он кас сабки услуби ҳамо анъанаҳои қадими мо ки аз устозон ба шогирд хеле мегузашт, ҳамо анъанаи сабки услубе ки қариб гӯем ки аз байн рафта буд, охирон намояндаe ки ҳамин сабки услуба дар ҷумҳурии мо нигоҳ доштанду сабтҳои бисёре ки карданд ки аз рӯи сабту он кас мо тавонистем камтар бошдам ки омӯзем ва имрӯз ҳам дар талоши оне ҳастем ки омӯзем бисёртар сабки услубе ки аз байн рафтаасту хурсандиовар аст ки дар ҷумҳурии мо ҳамчун навозандаҳо, ғижангнавозони хубе ки дар вилояти Суғд ҳастанд ба монанди Абдуваҳобҷон Ҳоҷибоев, Салимҷон Латипов, устозоне ки аз ин мактаби ин устод онҳо ҳам омӯхтанду гузаштанд, имрӯз дар пайравӣ ҳамин сабки услуб гӯем ки эҷоди худашонро доранд. таваҷҷӯҳи ҷавонон ба ин сабку услуб чӣ гуна аст? имрӯзҳо талабот ҳаст ки мехоҳанд бештар идома бидиҳанд ва омӯзишҳои шумо? имрӯз мебинем ки ҳар як шогирдое ки бохабар мешаванд ба мо муроҷиат карда мегӯянд ки ҳамин сабки услуба чӣ хеле омӯзем, чӣ кор кунем, чӣ кунем. Мақсад ки мардум аллакай шефтаи ҳамин сабки услуб аст. чӣ хеле ки гузаштаҳо мегуфтанд дар хуну пайи мо ҳаст. вақте ки ин чиз садо метад, хоҳ нохоҳ мардум ҳар як мутриби ҳофиз майл ба ҳамин чиз мекунад. ва воқеан ҳам корҳое ки устодони санъат карданд то ба дараҷае мондагор аст ки онҳоро мо ҳар лаҳза мехоҳем бештар дониста бошем. вақте ки дар мавридашон меомӯзем, ҳарчи бештар талабот зиёд мешавад. ва ҳоло ки фурсати шунидани як суруди дигар аст, дархости як суруди дигарро дорем ва баъдан боз суҳбатро идома медиҳем. хуб бошад. چون ماهش از برقع نمایان میکند عالمی را شمع رخسارش چراغان میکند از خیالی غنچه اش دارم بدیل جمعیتی خاطرم را یادی آن گیسو پریشان میکند دوش با یادی رخش از دیده باریدم گوهر موجی اشکم در جهان امروز طوفان میکند موجی اشکم در جهان امروز طوفان میکند یار ای پری رو نقش نیرنگ
کدامین صورتی یارم چشمی صدایی نرا عکسی تو حیران میکنه جانم گر همین باشد گدازی شعله‌ای شمعی وفا شاهدی گل سخت افغان میکنن در حضوری شاهدی گل سخت افغان میکند یا تشکر. فروغ صوتی اشاق از نوشته های طغرل. بله. این سرود هم از کارکرد و ایجادیات های نو در پرده های شش مقام است. در آغاز صحبت شما به ما گفتید که این سرود ها مثل یک تاقی هستند که گل هایشون فقط فرق میکنه. با اون خاطر که مثلا پرده اشاق است، لیکن ساختار آهنگ یک است، تنها با ضرب ها و با وزن های گوناگون شعری فرق میکند. یعنی که ساختار آهنگ مادامی که اشاق میگوییم اینجا فقط سرخط، میانخط، دو نصره، درآمد اشاق، اوج اشاق، نغمه اشاق استفاده کرده شده است. در گذشته استادان در این پرده صوت اشاق ایجاد کردند. در کتاب شش مقام استادان جایگیر است. اونجا نمودهای مهیر، یعنی که زیباپری، چهارگاه مهیر یا زیباپری استفاده کرده شده است که به مقام عراق تعلق دارد. اینجا پور مثلا نمودها از نمودهای اشاق استفاده کرده شده است و سلسله صوت اشاق نام دارد. بله. باز همین گونه سرودها زیاد هستند که از کارکرد و ایجادیات های نو هستند. بله. این تنها مثلا در پرده اشاق بود. باز هست در پرده راست هست با نام عملی راست، سلسله عملی راست که اونجا نیست 5 تا 5 گانه میگویند، 5 سلسله اثر است. در گذشته استادان رو استادان شش مقام سرا رو صوتی میگفتند، نایی میگفتند، تنبوری میگفتند. صوتی با اون مضمون که همین خیلی سلسله های صوت رو ایجاد میکردند، زمزمه میکردند و با بسیار در درجه خوب و اعلی مردم رو مفتون کرده بودند که در تاریخ، در کتاب ها، در مقاله ها، در مجموعه ها با همین خیلی نام ها اونها رو یاد میبیارند. من گفتم باز یکی از دیگر کارکردها عملی راست. عملی راست، تلقینچه عملی راست، فروغ عملی راست، ساقینامه عملی راست و اوفر عملی راست. 5 نامگوی اثرها با 5 وزنهای گوناگون شعری. طرز ساختار آهنگش هم نیست، با خودی همون مقامی راست وابستگی دارد. نمودها و اوجهایی که در مقام راست استفاده کرده می شود اینجا استفاده می شود. بله. در روی خطمون از همین کارکردها و ایجادیات های نو بعد از نوشته های حافظ یک سروده هست با نام ساقینامه صوتی اشاق که این هم همین متعلقی همین سلسله صوتی اشاق است. اینجا ما
алоҳида иҷро кардем. Аслан инро дар масалан ба таври силсила аз масалан савт шурӯъ мешавад, баъд гузариш мешавад ба талқинча, ба фуруғ, ба соқинома, ба уфар, баъд ҷамъбаст мешавад. Яъне ки тақрибан 24 дақиқа 20 дақиқа як силсилаҳои савт меравад. Мо инҷо фақат порча, яъне ки ба таври ҷудогона манзури тамошобинон гардондем ва шарҳ дода истодаем ки тарзи сохтори оҳангаш чӣ хел аст, чӣ хел вазнҳои гуногуни шеърӣ истифода карда шудааст. Дар соқинома хайр маълум аст ки соқинома вазни анамун шоҳномаи бузурги Фирдавсӣ аст ки бо анамун вазни мутақориб бисёр маъмулу машҳур аст. Дар тамоми соқиномаҳои шашмақом ҳама бо анамин вазни мутақориб истифода карда мешаванд ва танҳо ба истиснои як-ду соқиномаҳое ки унҷо вазниҳои дигари шеърӣ истифода карда шудааст. ва боз дар уфар низ ё ҳазач ё масалан ё раҷаз истифода карда мешавад ё ахраби макфуф ё маъсур. бале, воқеан хело ҷолиб аст, хело шуниданист ва хело хуб аст дар мавриди ҳамин гуна эҷодиётҳо, ҳамин гуна асарҳои бузург донистан, чун шумо бароямон як каме гуфтед ки ҳар кадомашон чӣ гуна ҳастанд, ба худ алоҳида мазмуну маъно доранд ва ҳамин гуна вақте ки барои бинандаҳо низ шарҳ медиҳем, гумонам бисёр хуб аст барояшон фораму шуниданист дар бораи ҳамин шашмақом донистан, дар бораи ҳамин мусиқии суннатии тоҷик. ва ҳоло ки фурсати фарҷом аст, сурудро мехоҳем бароямон пешниҳод кунед ва баъдан ба хотимаи барнома мерасем. марҳамат. соқиномаи савти ушоқ бо матни ҳофиз. کی حال آورم فراغت فزایت کمال آورم به من ده که بس بی دل افتادم از این هر دو بی حاصل افتادم بیا ساقی اما مکن سرکشی که از خاکی آخر نه از آتشی خاکی آخر نه از آتشی یار یار بیا ساقی آن ارغوانی قدم طرب یا بدو جان فرح یار یارم و من دی که از غم خلاصم دیهم نشانی رهی باز میخواستم دهد جانم بیدی که از جهان خیمه بیرون زند سراپرده بالای گردون زند آی آی
چو مستانه سازد سرود چرخش دهد زهر آوازی رو چرخش دهد زهر آوازی رو سلامت باشید. تشکر. و دوستان عزیز وقتمون به انجام رسید، یعنی فرصتی در دست داشتمون اینجا به اتمام میرسد و باید بگویم که خورشید ابراهیم زاده یکی از مهمانان همیشگی برنامه خاطره ها هستند که با پیشنهاد سرودهای بلند مضمون و خوب در پرده های شش مقام همیشه برایمون یک روحیه خوب میبخشند و معلومات های و از هر صحبتی ایشان ما معلومات های خوب در مورد این موسیقی سنتی میگیریم و همه شما رو به برنامه خوش آمدید میگویم. دوستان عزیز در انتهای برنامه به شما قلب های پر از شادی و خوشحالی رو تمنا میکنیم و تا دیدار نوبتی خیر.